ھۆرمەتلىك ۋەتەندىشىم، شۇ تەرەپتە ھەدەپ يامغۇرى يېغىۋاتىدۇ تاشقىرىدا. ئەمدى ۋەزىيەت توغرىسىدا بىر ئىككى مۇھاكىمە قىلىشقىدەك پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇپ، ئۆزئارا مۇھاكىمە قىلىشايلى، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. بۈگۈنكى ۋەزىيەتنىڭ ھازىر جىددىي پەيتىدىكى جىددىي ۋەزىيەت ھازىر كورېيەدە، كورېيەنىڭ پيۇڭياڭ دېگەن شەھىرىدە قىشلىق ئولىمپىك تەنتەربىيە مۇسابىقىسى ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. بۇ مۇسابىقىنىڭ مۇراسىمىغا قاتنىشىش ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى پېنس يېتىپ كەلدى. ئاۋۋال ياپونىيەنى زىيارەت قىلدى. ياپونىيەنى زىيارەت قىلىپ، ئۇ يەردە دېدىكى، ياپونىيە قوغدىنىشقا ئېھتىياجلىق بولغان بارلىق قوراللار بىلەن قوراللىنىش كېرەك، دېدى بىر ئېغىز گەپنى. ئۇ يەردىن ھازىر كورېيەگە يېتىپ كەلدى. كورېيەگە يېتىپ كېلىپ، مەيداندا، مۇراسىم مەيدانىدا ئولتۇرغان يەردە ئالدىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى پېنس، كەينىدە چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىننىڭ سىڭلىسى جىن يۈ جىڭ دېگەن ئايال ئولتۇردى. لېكىن مۇئاۋىن پىرېزىدېنت پېنسنىڭ بۇ چاۋشيەندىكى كىم جوڭ ئىننىڭ سىڭلىسى كىم يۈ جىڭ بىلەن سۆھبەت قۇرغانلىقى، سۆزلەشكەنلىكى ياكى سۆزلەشمىگەنلىكى توغرىسىدا ھېچقانداق خەۋەر يوق. ئەمدى شۇ ۋاقىتتا كەينىدىنلا كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەييىن چاۋشيەن ۋەكىللىرىنى قوبۇل قىلدى ياكى مۇراسىمغا قاتنىشىش ئۈچۈن كەلگەن چاۋشيەن ۋەكىللىرىنى قوبۇل قىلدى. چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىننىڭ سىڭلىسى كىم يۈ جىڭ كىم جوڭ ئىننىڭ ئۆز قولى بىلەن يازغان بىر پارچە خېتىنى كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەييىنگە تاپشۇردى ۋە ئاغزاكى ھالدا كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەييىننى چاۋشيەننى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. دېمەك، بۇ ھازىر چاۋشيەن يېرىم ئارىلىدا يۈز بېرىۋاتقان ۋەزىيەتتىكى ئۆزگىرىش. تور بەتلىرىدىكى ئىنكاسچىلار ۋە ياكى تەھلىل، ئانالىز قىلغۇچىلار نېمە دېدى؟ ھازىر چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئىن ۋاقىتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن سۆھبەت ئويۇنى ئويناۋاتىدۇ، دېدى. ئەمدى بۇنى قويۇپ تۇرايلى. ئەمدىلىكتىكى ئۆزىمىزنىڭ ۋەزىيەت تەھلىلىگە كېلەيلى. ۋەزىيەت تەھلىلىمىزدە ئېيتقاندا، سىلەر كۆرۈپ تۇرۇپسىلەر، يۇقىرىدا بىز كۆرسەتتۇق، ۋەتەندىشىم، ۋە سۆزلەپ ئۆتتۇق لېكسىيەدە، ۋەتەنداشلىرىمىز. ئۆتكەن يىلى 2-ئاينىڭ 8-كۈنى، دەل مۇشۇ كۈنلەردە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ دىپلوماتىيە ۋەكىلى ياكى دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى ياڭ جيېچى ۋاشىنگتوننى زىيارەت قىلغان ئىدى. ئۇ چاغدا لاتىن ئامېرىكىسىدىكى قايسى بىر دۆلەت، نىكاراگۇئامۇ، شۇ ئەتراپلارنى زىيارەت قىلىپ، ئاندىن ۋاشىنگتونغا كەلگەن ۋاقىتتىكى بۇ ئىش نېمە دېسە، مەن پالانىيە كېتىۋاتاتتىم، يولدىن ئۆتكەچ ئامېرىكىغا كىرىپ چىقتىم. مۇنداق ئېيتقاندا، ھېلىقى دىپلوماتىيە ساھەسىدىكى ئۈستۈنلۈكنى، مەرتىۋە ئۈستۈنلۈكى، قەۋەت قاتلام ئۈستۈنلۈكىنى كۆرسەتمەكچى بولغان. بۇ يىل 2-ئاينىڭ 8-كۈنى يەنە شۇ ياڭ جيېچى ئەپەندى بىۋاسىتە بېيجىڭدىن ئۇدۇللام ۋاشىنگتونغا يېتىپ كەلدى. ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسوننىڭ قوبۇل قىلىشىغا ئېرىشتى. ھەتتا شەنبە كۈنى بۈگۈنكى خەۋەردە نېمە دېيىلدى؟ پىرېزىدېنت ترامپ بىلەن قىسقا مۇددەتلىك ئۇچراشتى. ئۇچرىشىشتا ئوتتۇرىدىكى ئىختىلاپلارنى تىزگىنلىشىمىز كېرەك دېگەن مەزمۇندا ياڭ جيېچى سۆز قىلدى. پىرېزىدېنت ترامپ بىلەن ئىككىسىنىڭ كونكرېت سۆھبىتىنىڭ نېمە ئىكەنلىكى توغرىسىدا مەتبۇئاتقا تېخى بىرەر خەۋەر چىقمىدى. بىز سىلەرگە، سىلەر دىققەت قىلىۋاتىسىلەر، سۆزلەۋاتقان لېكسىيەلىرىمىزدە پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرىپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن باشلاپ، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلەردە ناھايىتى كەسكىن ئۆزگىرىشلەر يۈز بەردى. دەسلەپتىكى بىر جۇڭگو سىياسىتى، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر جۇڭگو سىياسىتى تىزدۇرىمىز دېيىشكەن. دەسلەپتە بىر جۇڭگو، بىز بۇ توغرىدا ئويلىنىشىمىز، بۇنى قايتا تەكشۈرۈشىمىز كېرەك دېگەنلىكى، يەنى ئۇنىڭدىن كېيىن يانغانلىقى. ھەتتا 4-ئاينىڭ 7-كۈنى پىرېزىدېنت ترامپ فلورىدا شتاتىدا رەئىس شى جىنپىڭنى كۈتۈۋېلىپ سۆھبەتلەشكەندىن كېيىن، چاۋشيەن مەسىلىسى، چاۋشيەن يېرىم ئارىلى مەسىلىسى، ھەدىسى دېگەندەك، ھەر ھەپتىدە ئىككى كۈندە بىر. ھازىرغىچە قارايمىزكى، ئۆتكەن لېكسىيىمىز دېدۇق سىلەرگە، چاۋشيەن يېرىم ئارىلى جۇڭگو ئارىلاشقان ئەھۋال ئاستىدا ياكى جۇڭگو خىزمەت كۆرسەتكەن ئەھۋال ئاستىدا ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى، دېيىشىۋاتىدۇ تور بېتىدىكىلەر. ئەمدىلىكتە ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 18-كۈنىدىن دەيلى، 18-كۈنى، 19-كۈنى، 22-كۈنى. مەسىلەن، 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيەلىك سىياسىتى ئېلان قىلىندى. جۇڭگو رەقىب، يا رىقابەتچى، خەتەرلىك دۆلەت، يەنى رېۋىزىيونىست دۆلەت، ئۆزگەرتكۈچى دۆلەت دەپ ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە تەھدىت سالغۇچى دۆلەت دېيىلدى. بۇ سۆزلەر كېيىنكى سىياسەتلەردە يەنە قايتا-قايتا تەكرارلاندى. مەسىلەن، 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ئەتىگەندە باج كېمەيتىش ئىسلاھاتى قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. كەچ تەرەپتە دۆلەت مەجلىسىنىڭ كېڭەش پالاتاسى باج ئىسلاھات، باج كېمەيتىش سىياسىتىگە ئىمزا قويدى. 22-كۈنى پىرېزىدېنت ترامپ، 12-ئاينىڭ 22-كۈنى پىرېزىدېنت ترامپ باج كېمەيتىش ئىسلاھات قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. 12-ئاينىڭ ئاخىرىدا ئىش بولۇپ، 11-ئاينىڭ ئاخىرىدىن باشلاپلا جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى مۇشۇنداق جىددىي ئۆزگىرىش دەۋرىگە كەلدى. ئەمدى بۇ يىل 1-ئاينىڭ 10-كۈنى، ئۆتكەن يىل 12-ئاينىڭ 12-كۈنى پىرېزىدېنت ترامپ 2018-يىللىق دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. 12-كۈنى تەيۋەندە پىرېزىدېنت سەي يىڭۋېن يېتەكچىلىكىدە قانۇن چىقىرىش كومىتېتى رېفېرېندۇم قانۇنى ئىمزالىدى. ئۆتكەن يىل دەيلى، ئەنىلىكتە 1-ئاي كەلگەن، 1-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىنى ئىمزالىدى. ئىمزا قويدى، ماقۇللىدى. ئەمدى ھازىر 2-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كېڭەش پالاتاسى سېناتورلار تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىنى ماقۇللىدى. ئارىدىن توپتوغرا بىر ئاي ئۆتتى. دەل مۇشۇنداق چاغدا، دەل مۇشۇنداق چاغدا جۇڭگونىڭ دىپلوماتىيە ئەمەلدارى ياڭ جيېچى ۋاشىنگتوننى زىيارەت قىلدى. ئەنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا كېلەيلى، 2-ئاينىڭ 1-كۈنى رېكس تىللېرسون جۇڭگو يېڭى مۇستەملىكىچى دېدى. 2-ئاينىڭ 3-كۈنى، 2-ئاينىڭ 3-كۈنى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئاتوم يادرو قوراللىرى ۋەزىيىتى توغرىسىدا دوكلات ئېلان قىلدى. يۇقىرىقى گەپلەر بۇ دوكلاتتا يەنە تەكرارلاندى. ھەتتا بۇ دوكلاتتا دۆلەت مۇداپىئەسىدە، دۆلەت مۇداپىئەسى ئىستراتېگىيىسىدە بىز تەھلىل قىلماي ئۆتۈپ كەتتۇق، نەچچە قېتىم ئۇنتۇپ قاپتۇقمۇ نېمە بولدى؟ مۇنداق بىر جۈملىگە ئېسىڭلاردا بارمىكىن، ۋەتەنداشلىرىم، مەن لېكسىيەدە سۆزلىدىم. جۇڭگو باشقا دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قۇربان قىلىش بەدىلىگە ئۆزىنىڭ تەسىر دائىرىسى ۋە كۈچ دائىرىسىنى كېڭەيتتى. دىققەت، ۋەتەنداشلار. بىز ئۆتكەندە بۇنى تەھلىل قىلىشىمىز كېرەك ئىدى. تەھلىل قىلايلىساق، روبىرو كېلىپ قالىدىغان بولسا، بىز خاتا شەرھلىگەن، خاتا چۈشەندۈرگەن بولۇپ قالىمىزمۇ دەپ ئۆزىمىزنى تۇتۇۋالدۇق. ئەمدى نۆۋەت كەلدى، مۇشۇ يەردە ئىككى ئېغىز گەپ قىلايلى. جۇڭگو باشقا دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قۇربان قىلىش بەدىلىگە ئۆزىنىڭ تەسىر دائىرىسىنى، كۈچىنى كېڭەيتىپ، دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيىسىنى ئوتتۇرىغا قويدى. دېمەك، بۇ يەردىكى باشقا دۆلەتلەر قايسى؟ قايسى دۆلەت بار؟ جۇڭگو ئىگىلىك ھوقۇقىنى قۇربان قىلىۋەتكەن قايسى دۆلەت بار؟ ئۇنىڭ كۈچى يېتىدىغان دۆلەت پەقەتلا مانجۇرىيە، ئۇيغۇرىستاندا قۇرۇلغان، ئاخىرقى قېتىم قۇرۇلغان شەرقىي تۈركىستان خەلق جۇمھۇرىيىتى، ئەنىڭدىكى ئىچكى موڭغۇلىيە. ئىچكى موڭغۇلىيە دۆلەت بولمىسىمۇ، تاشقى موڭغۇلىيە بىلەن ئىچكى موڭغۇلىيەنى پارچىلاپ، ئىككىگە بۆلۈپ، ستالىن جۇڭگوغا بەردى ئىچكى موڭغۇلىيەنى، تاشقى موڭغۇلىيەنى ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلغان سوۋېت سوتسىيالىست جۇمھۇرىيەتلەر ئىتتىپاقىنىڭ بېقىندى دۆلىتىگە ئايلاندى. مۇشۇنداق بولدى. دېمەك، بۇ يەردىكى گەپ مەيلى بۇنىڭغا قارىتىلغان بولسۇن، مەيلى قارىتىلمىغان بولسۇن، جۈملە شۇنداق قويۇلغان ئىكەن، بىز شۇنداق تەھلىل قىلىمىز. چۈنكى تارىخىي پاكىت شۇ. تارىخىي پاكىت شۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. تارىخ شۇغۇ. تارىخ شۇ. ئەمدى بۈگۈن كېلەيلى، ھازىر ئەكس تىللىرسون شۇ بىرىنچى كۈنى سۆزلىگەن ئىككىنچى سۆزنى بۈگۈن دۇۋى ئاڭلاتتى. ئۆتكەنكىسى ۋەنۋى تور بېتى كۆرسەتتى. بۈگۈن دۇۋى تور بېتى نېمە دېدى؟ جاھانگىر. لاتىن ئامېرىكىسىغا يېڭى جاھانگىر دۆلەت كېرەك ئەمەس، دېدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون. پىرېزىدېنت ترامپچۇ داۋوس يىغىنىدا مەيلى دەسلەپتە ئېلان قىلىنغان دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيەلىك سىياسىتىدە پىرېزىدېنت ترامپ ئۆزى ئۆز ئاغزى بىلەن نېمە دېدى؟ جۇڭگو، يەنى رۇسىيە، بۇلارچۇ دۇنيادىكى تېررورىست دۆلەتلەر، لۈكچەت دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىغا قويۇلدى، يا قاتارىغا قويۇلدى. ئېغىر گەپ، دوستلار. بۇ گەپنىڭ سالمىقى بەك ئېغىر، بەك ئېغىر، ۋەتەنداشىم. مەن باشتا ئېيتتىمغۇ، ئەينى ۋاقىتتا پىرېزىدېنت رېيگان رۇسىيە كوممۇنىستىك پارتىيىسى ياكى رۇسىيە سىياسىي تۈزۈمى بۇ ياۋۇز ئىمپېرىيەدۇر دېگەن. شۇنىڭدىن كېيىن بىز كۆرۈپ ئۆتتۇق، شاھىت بولدۇق. رۇسىيەدىكى دېموكراتىك ھەرىكەتلەر، پارچىلىنىشلار شۇنداق داۋاملاشتى ۋە شۇنداق چىرايلىق نەتىجىگە ئېرىشتى. ئەمدىلىكتە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ھەم دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون ھەم دۆلەت مۇداپىئە مىنىستىرى جىم مەتتىسلەر نېمە دېدى؟ جۇڭگو تەھدىت. جۇڭگو ئامېرىكىنىڭ ئىقتىسادىغا، قىممەت قارىشىغا، ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە تەھدىت. لۈكچەك دۆلەتلەر، تېررورىست گۇرۇپپىلار، جۇڭگو ۋە رۇسىيە قاتار قويۇلدى. مۇشۇنداق قاتار قويۇلدى. ئاناندىن كېيىن باشتا نېمە دېدۇق؟ جۇڭگو باشقا دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قۇرۇپ